ساسولی قوم، مامسنی قوم نا دنکہ سنگت آک ہیت کریر۔ 8 و 10 سال نا کرے اسہ جیڑہ اس ئس، انتہائی بھلو پریشانی اس ئس۔ دادے ہڑتوم آ قوم آتے اسہ جاگہ کننگ، شیر و شکر کننگ، ای ثالث آتے خصوصاً اخس کہ کردار داٹی ادا کرینو، سردار صاحبانک، میر بتمرک، کل ات کرے شکریہ ادا کیوہ۔ ہندن قوم آتٹی پین جاگہ ہنداوڑو جیڑہ، ہنداوڑو پریشانی اریر، اوفتا ختم کننگ کہ تینا رول ءِ ادا کیر۔ ہیت و گپ آتے سہب اتون بنگن، بھاز آ مقررین آک ہیت کریر، وخت انا کمی ءِ۔ کنا اسہ گزارش اسے نمے آن کہ بروکا وخت نن کہ نم کہ انتہائی کٹن ءِ، انتہائی تکلیف دہ ءِ۔ نن تینا قوم ءِ، بلوچ قوم خصوصاً تینا چنات کرے علم نا طرف ءِ، تعلیم نا طرف ءِ کرے راغب کین۔ بردباری، برداشت، رواداری، اسلامی تعلیمات دافتے کرے تینا کرے چناتے تینا بروکا نسل ءِ ایتن، تاکہ نن بحیثیت قوم نن کرے پیشن نا انت اس کہ نن تون کرے یا تکلیف اس یا پریشانی اس بریک، نن اونا مقابلہ ءِ کرے علم اٹ، نن اونا مقابلہ ءِ کرے قلم اٹ ایتنک۔ دنیا اخس کہ ترقی کرینے، اونا بنیادی راز کرے علم ءِ۔ اونا بنیادی اخس کہ دنیا ٹی سہولت آک کرے پھیلائنگانو، علم انا وجہ اٹ پھیلائنگانو۔ کنا گزارش نمے آن ہندادے اینو نا دا مجلس ٹی تولوک انگا تمام سفید ریش ورنا تن کہ تینا بروکا نسل ءِ کرے علم و تعلیم ایتن، بردباری اور برداشت ہیل ترفنک نا۔ ہندنو مسئلہ نوشکی نا تہٹی ارے، پین جاگہ ارے، دا مجلس نا توسط ٹی ای سردار صاحبان تن، معززین پیوریشی تن، علماء تن، میر و متبر تن گزارش کیوہ کہ ہندن تینا ٹائم کشر، اوفتا کرے تکلیف ءِ، اوفتا پریشانی، اوفتا جیڑہ آتے حل کننگ کہ تینا وخت کشر، حل کننگ کہ کوشش کیر۔ انشاءاللہ اللہ تعالیٰ بہتری اتیکک نا۔ ای اسہ وار دوارہ ہڑتوم آ قوم آتا اینو نا مجلس ٹی موجود مروک انگا، موجود او، کل ات کرے شکریہ ادا کیوہ، خراج تحسین پیش کیوہ اور داد ایتیوہ تا انتہائی بھاز بھلو کرے کاریم اس کریر، ثالث ات کرے کردار کرے، ای کرے انتہائی خوش آئند پاوہ۔ نمے اللہ سلامت کے، بھاز مہربانی۔